السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ و اگاں منی دوست ما نمرود ءَ بچاریں، و نمرود بھی قصہ اتکا، وہدے کہ من نبی ابراہیم علیہ السلام قصہ آں ذکر کتا۔ نمرود بھی یک بادشاہی بھی، انچیں ظالمی و جباری۔ ابراہیم علیہ السلام ءَ گوں ہبر کن، ابراہیم آئی ءَ وہدے کہ دعوت دا، ابراہیم ءَ جست کنت، گوشتے تئی رب کئیں؟ ابراہیم علیہ السلام گوشی، منی رب ہمائی کہ مردمان کشیت و زندگ کن۔ اے گوشی، من بھی مردمان کشان زندگ کناں۔ گوشتے تئی رب ایوکا گڑا کشی، من بھی مردمان کشاں و زندگ کناں۔ ملک بادشاہ بھی جیلیاں کاریتے۔ ہرچی کہ در کنگ بیتا جیلا چی لوٹاں دری بکناں، آیاں پھانسی سزا داں۔ ہرچی سرا پھانسی سزا اتکا آیاں رہا کنتے، یلو کنتے۔ گوشتے ایشاں من بھی کشاں زندگ کناں۔ اللہ سبحانہ و تعالی چی ڈول چی ہلاک کو۔ اللہ یک مکسکی راہ دا۔ سنٹوئی مچھری پترت ایشی پونزا داں روشی سر توکا۔ اے ہچ ڈولا پیم نبی داں چمپلاں گوں سر توکا نہ جننتے۔ ہمے ڈولا تکلیف بی داں چمپل جننتے سرئی، نی تشکے آرام بی۔ ہمے سنٹو وجہ گوں اللہ سبحانہ و تعالی ہمے سنٹو گوں ہلاک کو۔ ہمشی ءَ کہ گوں من مردماں زندگ کناں و کشاں۔ بچار منی دوستاں، اللہ سبحانہ و تعالی چی ڈول ہلاک کو؟ یک انچکے مکسکیا گوں۔